አተሰነይ ዝነብሩ ስንኩላን ስንክልና ካብ ድሌታትናን ስራሕናን አዕንቅጸናን ብምባል በመንግስቲ እንዳፎርኖ ንኽስራሕሎም ሓቲቶም ተሰሪሕሎም አምኑ ጥፍ ስራሕ ይርከቡለው ነዚ ድስስ ኣብ መደብ ፍኖተ ህይወት ቀሪምናልኩም ኣለና أبستفرالي أقداميتات محبر سنكلان كنات إيرترا نعبالاتو جنزبابي ويون نواتاوي حاجز هيبو أتايسو زبل حبرتا نسمعنا أمنالون مدبنا رهيبنا أزرارينا يوم زلنا أوالات محبر تتكأمتين يزولد ألبو مدب لقح كويرم بمحبر بستوها بمتكال نابروم أمم رح يركبوا محبر تتأنيفهم تجبر وسرحهم كابز جمهورهم بقر كسابي زلوا درجة استفلالي بدوه تتسجيرهم أبزحت رأوان لقحهم أمخفال بتسيحهم يركبوا تشحن شدشنا جنبيرنياتي وقع سركبنا مالتي اجت مجنبرياتي تران فانا تمحبري مجنبريات ترنيفنا انا منفلت كلنا نفوت سبات كوينا 10 6 7 يعني نبت مجنبريا مالتي محبر بزفتر لهم بايتا بقربا زفالطو كرخبو زخال بصوت تطرنيفهم 16 سنكلان زابلاتا غوجلا دما استات 1,475,000 نافا وصايتات تغبرلو تكال ايو حبستي حيزا نفسرح تبقيسا ولرزيو لغنزب ابزغون عالم يلن زيتي منغست زغبرو بعبيت محبر زلو مبصعه بعد سنكلان مغبار زغبري سلازي نزخول خان حناتي دحرنا زلو سنكلان كنت قوم تخينم لما حنا سمينا ليتن معتن سرحنا نزغنزبزي نت محبر كل مرسلون كلالنا مهنيات بدحرنا خالوت አሉ ስለዚህ حناون تي زوبنا حجزنا ايمستي ناي نقد بوتا بمهانو ابغمتيتها تي اب موداتا 2011 هنا وي موداتا ناي 2010 كان نزلنا ገንዘብ ሙሉ በሙሉ እዳና ከፊልና ማለት ነው زاسبزي سنكلتيا كل زرقسا غرمليا محرم تبرتع نيرو حجم جمرتا خطاتو خلا نزي تكال مسفلطت نسبايا انت محبر كاتيم سبلتو سبايا ونسنكل يبعلو اغرو ابز غراج منغسي يسرح عقمي يبلكنا يتاتوني سنكلتي سنكل دسرح يكونن تلقح ገንዘብ تلقح امتيو هيبوا كفيلا اتيا كابانا دلت افات كانيرا ابكلت غجله سرح نيرا ابكلت غجله بعضهم سرحكم بالعيدا صدر اخ عبزت مصنيرا سلسته أوالات زاكوجلة بستفعلالي أقداميتات كفلو يكلو كالوت كلتا دما بزنبرم كبيد سنكلنا جنا لقح معبر كي تخفلو يوم تسويه قريفا ممز حالف ولدات دما تربحتنا ينزكوينم صريحهم هيوتهم أمم راح يركبوا ማለም ዝነበራ ገና ተዕዳ ኸይተኸፈሎ ከላ መስዋዕቲ ኣጋጥመና ብዘ ማለት ሕጂ
እዳ ገና ተታይ ንኸይጀምርና ኸልና ስለዝተሰወት መተካእታና ሃታ ሰብ ካልእ ኻቱ ነይሩ እንታይና ገኝና ንሕና እዛ ሰብ እዚኣ ምስቲ ዝነበራ ረኣይ ቁልዑት ከዓ ስለ ዝነበርዋ ትናሃታ ባዕልሃና ክንሽፍና ኢና ሰራሕቲ በዓል ቤታ ሰራሕተኛ መንግስታዊ ጋራጅ ወልሓን ነገር ክገብር ኣይከድን እቶም ቁልዑት ኣብቲ ዕድመት ያኽየንካ ኣዝዮም ናይሽዮም ነይሮም ስለዚ ዕዳ ዝተኸፊሉ ተረባሓቲ ክኾን ስለ ዘሎም ነቲ ዕዳ ናይ ምኽፋል ንሕና ሓላፍነት ንወስድ ማለት እዩ ሕጂ ካልእ ሰብ ክትእትው ይትኽእሉ እዮም ናምሎም ማሕበር እውን ኣብዚ ብጣዕሚ ናይ ከምኡ ተፀበይዎን ምተባዓም ገይሮምና ማለት እዩ ብጉልበት ሃስያ ከይመፅእ ነይሩ እቲ መንገዲ ማለት እዩ ምክንያቱ ሚእትን ገለ መነሽሕ ንሓደ ሰብ እቲ ዕዳ እንተ ደኣ ምቐኢልካዮ እቲ ሓደ ግን ናይ መወዳእታ ዓዳ ክንከፍል ከለና ኣካይደ ስራሕ ናይዛ ትካል ነይሩ እዩ እቲ መስዋእቲ ዘጋጥሞም ሃረም ሰንቦቕ ነይርዎ ናይ 5 መዓልቲ ተኣሽም ገዲፍ ዝኸይድ ሕጂ እዞም ክልተ ሰባት እዚኣቶም እቲ ሓደ 3 ቆልዑት ገዲፍሎ እቲኣ ኸ 4 ቆልዑት ምስ በዓል ቤት 5 ማለት እዩ ምዝን ብሎ ዘለና ናይ 2 ሚልዮን ንገለን ተመቒሎም ተረባሓት እዮም ማለት እዞም ስንኩላን ኣብ ዝሓፀረ ግዜ ዕድኦም ንምኽፋል ብዘይ ዕረፍቲ ሰሪሖም ከም ሰራሕተኛታት ደሞዞም ክኽፈሉ እውን ኣይተፀበዩ መዓልታዊ ኣብ 2 ሽፍት ይሰርሑ 10 ባን ድማ ከም ደሞዝ ሒዞምን ናብ ቤቶም የምርሑ ከም ውፅኢቱ ድማ ሎሚ ኣብ ዝሓሸን ዝበለፀን ደረጃ ይርከቡ ዝበልናት ሚልዮን ገለን ዕዳ ምኽፋል እዩ ነይሩ ዕዳ ከይፈልካ ዝኾነ ይኹን ትወስዶ ገንዘብ የለን ድሕሪ ዕዳ ምኽፋል ከባቢ 2 ሚልዮን 200,000 ኣከባቢና ነዞም 13 ኣባላት ካብ 2011 ዕዳ ምስ ተኸፈለ ስጋብ 2017 ምቅሊት ጌርና ኣሎ ማለት ብጀካቲ ንቐፃሊ መደባትና ካልእ ትካላት ምውሳኽ ኢና ንሕዞ ማለት እዩ ምክንያቱ ሰብ ዓመት ተሰሪሑ ፀብፃብ ትገብር ፀብፃብ ምስ ገበርካ እዚ ትሕጃ ክትሓዛሎ እዚ ኸዓ ነቲ ዘለዎ ማሕበራዊ ሽግር ቆጣዊ ሽግር ነቲ ስንኩል ተባሂሉ ዝምቀል ከባቢ 60,000 50,000 ኣብ ዓመት ማለት እዩ ትካል ተኺሉ ብገንዘቡ ውፅኡ ኣሽሓት ከፊሉ ንዓበል ኣብዚ ስራሕ ስጋዕ ዕዳኻ ትኸፍል ግን ደመወዝ የብልክን ክብለካ ከሎ ዋ ተፀሚመ ዘይፀንሕ ዝብል ጌርና ኣብዚ ኣቲና 10 ባነ ጥራይና ንወስድ ነርና ስራሕ ውዒልና 10 ባነ ሒና ንኸይድ ካልእ ስራሕ እንዳማላእና ምስኣና ሰራሕና ነቲ ዕዳና ተፀሚምና ከፊልና ኣብ መንጎ እዚ ክፅመሙ ዘይከኣሉ 3 ሰባት ድዮም 4 ሰባት ድዮም ካብዚ ትካል እዚኦም ወፂኦም ንሕና ካስጋዕ ዕዳና ንኸፍል ተፀሚምና ብደይ ደሞዝ ሰሪሕና ብ2 ሽፍቲ ኮይንና እዛ ትካል ብሓይሊ ኤሌክትሪክ ከምኡውን ብጀነሬተር ዝሰርሑ መሳርሕታት ዝተገጥመላ እያ ኣብ ዝተናውሐ ግዜ ድማ ቴክኒካዊ ፀገማት ከጋጥም ንቡር እዩ ነዚ ንምፍዋስ ቴክኒካዊ ፍልጠት ዝዓጠቐ በዓል ሞያ ክህልዎም ግድን ይገብሩ እንተኾነ እዞም ኣባላት ብልሽት ኣብ ዘጋጥመሉ ኣብ ቀረበኦም ክኢላ ክረኽቡ ብዘይ ምኽኣሎም ሓደ ካብቲ ብድሆታቶም እዩ ኣብታ ከተማ ተደኪኑ ዝርከብ ትካል ኤሪሶክ ይውከሱ ወይ ድማ ኣብ ከባቢኦም ዝርከባ ናይ ውልቀ ትካላት ቴክኒሽናት ኣምፂኦም ክፅግኑ ይፍትኑ መናፊት ኣሎ ናይ መብሰል ሓዊ ንሱ ተበላሽካ ክትዕድዮ ክትክእል ኣለካ ሕጂ ኣብዚ ብዙሕ ባላሸወካ ብሰክ ተግልሻ ሕጂ ካብ ኤሪሶክ ከተምፅእ ወይ ካብዛ ዓዲ እዮም ዘለዉ ክኢላታት ስጋብ ትፍትሽ ብዙሕ ባላሽ ሕጂ ግን ሕና ከቢድ ካብዛ ሓይተባላሸወና እንዳሓኒና ብዛዓዲ በትበት ስለ ዝመቕፅቶም ክኢላታት ዋላ ናይ መንግስቲ ኣለዎ ገለ ሞያ መንግስቲ ዝምሃሮም እሶም ሓንሳብ ረዱና በዚ እግረ መጎዶም ክሓልፉ ከለዉ እንዳሓኒ ብዙሕ ተበላሸወና ቅሩብ ግን ተስቢራት ካብ ኤሪሶክ ዝኾነ ንስመራ ድሕድሊካ ኣብዚኣ ሰሙን እያ ክትበኩር እታ ሰሙን ሰም መፁ ክልተ ሰሙን ትኸውን ሕጂ ተስቢር ፈቲሕካ ናብኣ ትመፅኣ ናብኣ ክትመልስ ኣብዚኣ ቁሩብ ፀገማት ኣለና ንሕና ኣብዛ ትካል ተዋፊሮም ሂወቶም ኣብ ምምራሕን ደቆም ኣብ ምዕባይን ዝርከቡ ኣባላት ከምቲ ኣቐድማ ብምስተጠቕሰ ዝተፈላለየ ስንክልና ዘለዎም እዩ ኮይኑ ግን
ስንክልናኦም ከዓገቶም ሓደ ሕት ተረጋጊፎም ማዕረ ሓደ ሙሉእ ኣከላዊ ብቕዓት ዘለዎ ሰብ ይሰርሑ ስንክልና ካብ ዝኾነ ነገር ኣይትርፈካን እዩ ኣተሓሳስባ ጥራይ እዩ ኣተሓሳስባ ካን ድሕር ድሒሩ ኣነ ክገብሮ ይክእልኒ ኣነ እዚኣ ክገብራ ይክእልኒ ኣነ እዚኣ ክብላ ይክእልኒ እንድሕር ኢልካ መይትካ ኣለኻ ክትገብራ እውን ኣይትኽእልኒ ኣነ ክገብራ እዚኣ ክፍትና እያ ክትብል ኣለካ እዚኣ ክገብራ እንድሕር ኢልካ ኻ ትዕወት ኢኻ ተዓዋቲ ኮንካ ትወፅእ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ንትስክልናኻ ተፀሚምካ ኣነስ እዚኣ ክዕወተላ ኣለኒ ኢልካ ስንኻ ንኸሽካ እንድሕር ተዓዊትካ ዘይትዕወተሉ መንገዲ የለን كم مخنيات يقرب نبزي أبزي كم مخنيات يقرب تجازو اللي خسرها خجبر زوجبو صراح يلا مخنيات خلو تزخبه ده يكون تزبخوسه كسرها قال لك تما وعذر عمون دكنا عم عدم بوسه دكنا مستمرتهم بزي قاچو مقدقه مسانات حقاقوزو يصرفوا مالت ኣብዛ ትካል ኣብ ንጡፍ ስራሕ ዝርከቡ ኣባላት ኣታዊታቶም ንምኽዕባት ብተወሳኺ ኣብ ሕርሻዊ ንጥፈታት እውን ይሳተፉ ብቀረባ ኩነታት ትካሎም ክከታተሉ ዘይከኣሉ ስንኩላን ወነንቲ ብርክዛ ትካል ኣብ ዝተወሰነ ርሕቀት ግዜ ኣብ ዝካየድ ፀብፃብ እናመፁ ስታፊኦም የበርክቱ በቶም ኣካየትን ንዝቐርብ ንድፊ ንዝገጥሞም ድሆታት ከምኡውን ዘለዎም መፃእ መደባት ብምዝርራብ ድማ ዝሓሸ ባይታ የንፅፉ ንሕና መዓልታዊ ኣታዊናን ወፃኢናን እንዳ መዝገብና ሰለስተ ወርሒ ክልተ ወርሒ እንዳልና ኸዓ ፀብፃብና ንረኻኸብ ማለት እዩ ተማብ ዘለና ብመዓልታዊ ክንደእቲና ክንደውጪና ርክብ ንገብር ኣብ ጉዕዞ ስራሖም ብዝተፈላለዩ ኣጋጣሚታት ምውፃእ ኣባላት ከጋጥም ንቡር እዩ ነዚ ድማ ንመፃኢ ዝኾነ ይኹን ፀገማት ንከይፍጠር ማሕበር ብዘፅንዖ መገዲ ይካየድ ነብሶም ክኢሎም ሂወቶም ክመርሕሉ ዝኽእሉ ባይታ ድማ ይፍጠር መንግስትን ዝቐረበሎም ዕድላት ተጠቒሞም ፍርያቶም ንህዝቢ ብዝሓሰረ ዋጋ ንምዝርጋሕ ድማ ኣብ ዝያዳ ስራሕ ይርከቡ እዚ ክውን ንምግባር እምበኣር እኹል ናይ መጓዓዝያ ቀረብ የድልዮም ቁርቡና ኣብዛ ገዛ ንእሽተይ ስክፍታላትና መሳለጥያ የብልና ዓቕሚ ንፍርዮ ባኒ ውሱን እዩ ኣብዚ ከባቢ ተሰነይ ኣብ ውሽጢ ከተማ ጥራሕ ብምዃኑ ከምቲ ንደልዮ ነቲ ህዝቢ ክነብፅሓሉ ይከኣልና እንትባኒና ዝሓሸ ተጠላቢ እዩ ኣብ ደገ ዋላ እንተኸይዱ እውን ዝሓሸ እዩ ዋላ በቲ ሕጊ እውን ተማእዚዝና ኢና ንሰርሕ ኣብቲ ናይ ባኒ ፍርያት ተኾይኑ ግን ቁርብና ና ኣብዚያ ገዛ ንእሽተይ መሳለጥያ ስለዘየላ ካብዚ ደገ ወፂና ነቲ ዝድለ ህዝብና ክነብፅሓሉ ኣይንኽእልን ኢና ባኒ ሓደ ካብ ቀንዲ መሰረታዊ ጠለባት ነባር ከተማ ተሰነዩ ስለዝኾነ ድማ ቤት ዕዮ ሕብስቲ ሰሊና ሃልኪ ጠለባት ኣለዉ ነዚ ንምምላእ ድማ ምስ ዘሎ ብዝሒ ትካላት ሕብስቲ ተወዳዳሪ ዝኾነ ፍርያት ንምፍራይ ዘለዎም ሕፅረት መሰረታዊ ቀረባት በዲሆም መዓልታዊ ኣብ ሃልኪ ስራሕ ይርከቡ ብጣዕሚ ይዛሎ ጅቡ መጠን ንሕና እውን ነፍሪ ዝግባእና ግብሪ መንግስቲ እውን ንኸፍል ነቲ ህዝቢ ከዓ ከም ዝኾነ ጎልጉለት ሂብና በቲ ሓደ ንሕና ተረባሕቲና በቲ ሓደ ከዓ እቲ ነካይዱ ንግዳዊ ንጥፈታት ከዓ ነካይድ ማለት እዩ بمحبر تطرنيفكا زعمم سراح وتصيتو حبراو عوتيو بمحبر تطرنيفكا حجب اللي قالوه حداتي محبر تطرنيفكا تي محبر بمولهم اب حدو خنكا وهده تفتر سنه تفتر بحنسا عند تطرنيفكا حدنا تفتر حجيب زياده تتخيلوا اب حدا تطرنيفنا نسوغا يعويتنا كون سيز غبرنا تعويتنا حجينا اب حدا تطرنيفنا انت من قدبكم تتخيل نحنا نمرس ኣታዊታት እዛ ትካል ብዝግባእ ተገምጊሙ ኣባላት ዝምልከቶም ደሞዝ ወይ ብፅሒት ይምቀሉ ንዘለዎም ትርፊ ድማ ኣብ ባንኪ ከም ዝውለል ይገብሩ ወፃኢታት ኣብ ዘድሊ ከምኡውን ኣባላት ዝኾነ ፀገማት ምስ ዘጋጥሞም ድማ ብማዕረ ይምቀሉ ከምዚ ጌርና እንዳተመቐልና ቀሊል ገንዘብ ኣይወሰድናን ኣና ውሕድ ኮይኑ ስማዓና ክእል እዩ ላኪን ንሕና ብዙሕ በዚ ትካል ዚ ብዙሕ ተሓጊጅና ኢና
قليل أيقونن ولا حاجة خنزو وسيتكم تتبهلنا أي وسدنا النبل تتبع أسلنا الرسع بس تكال زقنا إحنا بزعنا تدقيمنا أزم سنكولان أبعزون كجات موم زخولو جدات ترداديهم أو سنين نخبطحو أم جمار صرحهم تسمامي عم زطلقو حقن قوامن يغيرو حدا كابزي مسواتي كاب أولاتهم الزكاتم 10 شحنة أفا كم دبس نسدرا سوق يبركتو مألاي دك سوق مالت كساب أخولات كوينة من نفسهم زمرحو دما حلفنت أزم أولات يخون قلت سوقات على هنا دينا تم قلت سوقات هجي بدقم سجى حجي سجى بدقم دركم تشكينات الحين دقم سركوا قا دقم قا صار حلو متهجازن متخا أمسي أبتجازات عنيه مالتي اليوم هجي كم تشكينا يوم عنيهنا سجى بدقم زركوا اليوم سجى بناتهم استيز قرب كمان تيرنا من خيط سجى في الجمالتي أتي متخا حدا حدا يتكو ولا بعمون كلنا دروتاتنا بوع تمرتي على زلون يا بنان قلت حدا يحجزه حدا يحجز بخوم خانة جزا لا سقفنا نخين مالتي أبز حلفة أوانات هاجر أم جلجال زن حزوم سنكولان أبز جزازي نزفريو مولوداتهم هيواتهم الكمار حلو زخلو وحسن يسرح بايتان المفتر سنكلنام كعجبهم قدوم يبركتو قالو بعابيت محابر بزوح نقدر كوا صريحو انتو خونه بزعبار صرحو اي زاربن كسرح سلز دلت راح خون كابتوم نزع دل زرخبناكي نحنا عينا مالتي سلازي نفسنا زخونه يكون شغورو مهنيات يله سنكولان أول ذاتكال بيت أي حبستي قرلين زمهارون بحرياتهم من ملالا يؤمن أي حداقو بستفتر لهم عدلات نولك أمر بحام سقكبلو أي مرزو كم زيناتهم عدل زي رخبو سنكولان بطقتهم مسرتاوي حاجزات يقبرو أبتكالهم نزمت أي زخون يخون بتأي أنقدو إرتراو حاليوتن أكبابلان دما يرئيو ولا سنكولان هجدي أولاتنا سنكولان مزيما أبزي ما يتحاسبون حدكم يدقسون حدكم نبرتهم كقمطون حدكم جوزومي نبل ببحرناتنا دي جوزومي ولا بركم سانا يتو دا أمبر زم سنكولان سيوم احنا جوزومي لنا نتحقق جوزوم سنكولان كمان بزحاتر متى مدبات زم سنكولان نزات كال كمان تقريبايتات تقيمهم نفس وكف أول رأسك خلال الزخ المجدي أم مفتر أبرتعهم يسرحوا زي نبرة خناتات ناي زي حفشاونا بزها جرز ورد دقن زي ندادي أي ترخبان تدن فينو أي ترخبان أمبر بتيجي استبقسني أيكو عن العناسي نخمانا بتأت كان متأسنا زبل أمنتي نيرني قل مستجزي زجات أمنا نقول هاجر درجة هاجر زرقة كم ستزل سلا زي سوقومي راحنا نحنا قرب نفرت ملسي لنا مالتي حاجز نزل كم زحجي دقوما من قصة حجزنا نيرو دقوما عينت 250 كنتال كتم 100 كنتال حجزنا نيرو زعدا تخفره والله مالتي حجون كوما عينت حارجت من قصة حجزنا نحنا زي نعوت له من قدي كلهم كابز اللون العلم وعبيلهم أبت أماماني درجان خبصحو سنكلنهم كعاقتهم وترو أبتعو أسرح يرأيو بتوسخي زيادة عم سفد الليموم زلوهم سفح زخونا نتس أماريتنا معلق أو علم من جاءتاويتات كغونا زخيلات كالات كهانسو أما دابو مالو كساب لومي دقفن مكتتالن محبر زي تفليهم أزوم أبالات نزلوا بس حتى كالات حبستي تورادرت كوينم زلوا موقعات أجن بديهم ناب الكوابي زركبا كتماتات فرياتو بحسر واقع ناب زبي عم بصح كنت في مخانم قال آتيم يمافاني منا